سلامات كمي دحاندو أملاخ سمسكنا يكون نقصلنا تعالى مالتي رياكشن دا قبرنا دس بالتمرتي كنركب كلنا معهم نقرب ولا نعملتيو هلو ما أنت فيديو حلف قبل أبزا ميديا رأي أنت فيديو دس يلاتنا ناي داويت فاسيل اسمع يا اسكا اسمع يا محارني أخذ رقم لكم يلحن اسمع يا دروزا مريم بيت كريستيان استوصلوا نكس لاي نجمت استوصلوا سوي سمام ميداو ግቢ ሁሉ ሞልቶ ስለሆነ እዚህ ጋር ወሬ ነው ቄሱ እዛ ይሰበካሉ ምን እንደሚሉ አይታወቅም ብቻ የሆነ ሴትዮ በመሃል ካለች ሙሉ ግቢ ምን እንደታለ አይታወቅም ፋይናሊ እውነት ነው የምነግራችሁ ምዕመናን ይሄው ባልቦላው ቆጥሮ ስንት ሺህ ብር መጥቶ ምን ከፍለዋተን ምዕመናን ሲሉ የሆኑ ጀመሩ ምን እንዳልበቃ ሙሉ ግቢው ሰውየው መብራት ቆጥሯል ክፈሉ ነው አንድ ሰው ይላል ሁሉም አይታቻ ጤንጤም ጋር አለ አንዳንድ ጊዜ ዝም ብለህ አሜን ማይባል ቦታ አሜን በል ሁሉም አሜን ይላል ቆጥረ ለክተ ያስብላል ወይ ብለህ እግዚአብሔር ሆይ እዚህ ሰፈር ያለ ጠንቋል ህዝቡ ሁሉ ወደሱ ሄደ እግዚአብሔር ገደልኩት እገድለዋለሁ ቢል አሜን አይባል ውጊያችን ከስጋና ከደም ጋር አይደለም ሰውየው እንዳንተው አዳኛለሁ የሞተለታለሁ የኢየሱስ ደም ሊያነጻው ይችላል መጀመሪያ ግን ሄደ ሰብከኸዋል ወንጌል አድርሰህለታል ሰውየው ከዚህ ማን ያወጣኛል የሚል ሊሆን ይችላል ያያዘው ይዞ በእንዴ ምስኪን እኮ በወረደበት ቁጥር እኮ አፈርድም ያዝግጦታ መንጋጨላውን እዚህ አድርሶ እየመለሰው ነው እኮ ሚጦነቆለው መላቀቅ ስላልቻለ እኮ አንተ አረዳውም እንዴ መከራው የሚበላ ሰው ላይ ደግሞ ደፋውት ገድ አረበ ኢየሱስ ወጊያችን ከስጋና ከደም ጋር አይደለም እዛ ጠንቋይ መግደል እንለማመድና እኛንም ወደ መግደል ትመጣል ማለት እግዚአብሔር ሆይ ዳዊትን እንድታነሳው ጸልያል እንድትደፋው ጸልያል የጸለው ስላሉ ነው የምለው ለምን ባል ጠንቋይ ጋር አልከ ጠንቋይ አልሞት አለ ደሞ ወደኛ ማለት የማይባሉ አሉ ቴድሮስ አፍሮዚ የሆነ ጊዜ ሲመጣ በአዋጅ ታውጆ ነበር ጉሮሮ እንዲዘጋ እግዚአብሔር ጉሮሮን ዘጋው እኛ ያለን ጅማ ላይ ዘፈን ብሎ እግዚአብሔር ግን ቸር ነው ቴዲ መጣ ዘፈኑ ሄደ ቸር ነው ለክፎችም ለደጎችም ለሃጣንም ለጻድቅ እኩል ዝናብ ያዘ የሰው ልጅ ነው የሱን ጉሮሮ ድፈነው ዝጋው ምናምን ይበጀካ ዓለማዊ ነው ዓለም ካልዘፈነ ምኑን ዓለም ሆነ እንዲዘምር ነው እንደምንጠብቀው በዚያሲ ትምርት ተሐልፍ ይደል አና እንታይ ይድብለሎ ዳዊት ፋሲል አብዙ ሆነ ነገር አሜን አይትበሉ አብ ኩሉ አሜን አይባሃልኒ ይድብለሎ ሐቂ አብና ኦርቶዶክስ ይሉ ሓደ ግዜ ናይ ኤሌክትሪክ መጽና ናይ ገለ መጽና ስለዚህ حግዙና ገለ ምን ይሮም ተማሺ ልካ ኣብቲ ቤተ ክርስቲያን حجي سبكا يعلل جلسة نبرة أي سمعني رشة حنت سبيت صيا إلل تبلي لك كلهم شعو إلل والتمزج سمعونا قريلان دعرت ما بيعش شيء قريمهم ما لي سم دقيمهم نا إلكتريك يبلنان إيه كوي إلل بلو زمزج هذا سب إلل تيلس إلل بك آمين حجي كم زعينت نجر قد فعلوا آمين ده بالنجر الله إلو حجي آمين ده بالنجر الله أبجي ماسي تيدا أفروخ متسي إلو غدرف يبالو ها دعر قرروا يتحزو قال لهم تسأليهم حجة خمس صباح يكون نسب كنت تسألي له خفوس كدحني دعنبر موت كن من يبلان ولا إيفن نتأمق على سي نابوي تاخد نتخن تسألي لي نلنبر كتأفق نتسألي له سي يبلان يدون نيرو مدحان يدليهم يو ولا تأمقولتي حجي انتايو سقيك امين بالجلجله حد زي ابزي بوتو امين يقولوا خا ام جلجله فاسرت يسلچو حد زي تبزح كله امين እንደው ዘላታ امين بحيل ديكون امين كوسب دسيلو امين ማለት እኮ የሆነ ላይ ማለት አይኮን እንዲ ህወቴ ተሰማሚው ሰብ امين ክብሊ ጽቦምበር አታገለገለ ሰባክትኮ የረብረው ኻከም ነትብ ጎን ኻዘሎ ክትበር ይኻወሎ ብለካ ክትበር ይኻትብሎ أب سكن صنح لهم قال نتبقون خارلو أجوها ولا أجوها ولا قال لهم كم حقفوا وتأذى كم زحوا قال ما مهرة
تعلم ديم غيرمو ولا سوا ديم غيرمو هيرداكاني ማለት كل شيء درت አለው ነው የሰልችው የተበዝح ሁሉ ነገር ዋ አሜን በል አሜን ዘይብል ነገር ተሆይነው ፈይላ አሜን ግንብል ሰብ አሜን ዘብል አሜን አብል ምንም ጥቅም የለው አብዱ ሆነ ግን አሜን አይትበሉ ይድብል ዳዊት ፋሲል አብዱ ሆነ ገይሮም ወልኩም አይትግበሩ ገይሮም ወልኩም አይትግበሩ تفضل لكم دربوش سبات كله أب جوبعي منافس تدلوهم دربوش سبات الله صبوا عند تماركا حتى تديم هرونا أم قلقلت بالمالتي حتى بيت أملاخ بيت سرعتي ربشا غيرو ما قلقلت سبات بتعميل كرمك بتعمل حدا جزء يسكع لكم قصة حويكم بوت أملاخ كمهرنا متخنش عزي علي لكم حاجة لو تذكروا بوت أملاخ إثيوبيا لانشاني ناشعو مهرنا نتي شو عتم على تمرت ميرو بقى كله تقسات إنيرو سنبتشعو مرعيني راح ما شعو زي سبخ حاجة حنت سبيتني راب تقلبي تكفتول كل زي كم زي دقست صباح قالت متى بقولهم قال لي أتبل ترسني يا مالتي كم زي إن شاء الله صور قالت بلا مونغو سكت ناس بخاله كم تفوتوا يا تعسبيت تقسات قالت فوتوا يا حجي بوت أملاخ مزيوم كم ناتي ماتش رقيبة لأن تحقيسا بوت وقت فلتها دربو شيء فوتوني نايلهم أنت أنقبكني يا ليلي جمير سبكت أنقبكني سرعت أو تيهم ماسكا نحنيكم تسبكم شغلكم لا تقللكم يتناولت كدانكل قال ملك ليلي تقسات جميرو شو سبيتي تحقيسا كما يرقيبة يا ليلي لأن مونغو سبكتس بولو أسي قلت بل صور قلت بل مسبخ كلياتو بتعملها بتعملها ده حقو سلاني مسيلو وبتعملها كاب سرعته وتيخان غلط كاي دقصتك هونا انتم تدنقوا بتعملها تعاقيسو ما بجمريا صايلو بيسبكو مونغو ندعتوت مسبخ كلياتهم معنا وانت نسمعي كالان هي تقولك مونغو طنيها بلهم صور حتى ذا سويت لي تمهرنا نبل احنا بتقويها صقديت ولا سبك سمعك على انه بتعمل لي قصه قال صبو مهنير اسا كن بقى ربشاتهم تقباي كم ذا عينه سوات له ربشت بقى بقباي امين واو كله سرعه له تحفظ اي تربش سوات قال سوات صغير كان دراما يصير منفس تنكيفهم تبهاليكم دراما يصير سنه سرعه له هدي إلو سب إنها تمهره خلو أي تربش ناي تمرت جزيلو ناي سبكت جزيلو أب تمرتي أي ربشني أب تمرتي أي بس على الملايين أب سبكت قلات لي سحن أنا حكاية خلت على أملاخ تنتفك على سلة دخل هاليلويا آمين قال اختبل تغليها أب سبكت يدب لك على رقم ترى ديهان تمرتي جن سبت أني لهم هاري دلو فلا ليهم رأيه أب تمرتي بر دنزوزات كله قال يوم كله بلو بتعمل على حر مريرو أتسبتي إلوا صادق تبلي إذا قلنا صحة أنت تعمل لحظة ولا ندقفتي تسومي لا قريب من أنا جني قبل تنسوي تعبزي حنا نبلا حج أنت يمثلكم حواتي بيت أملاك سي ساعات كله والله ترديوني كنرب شيء من أنا بيت أملاك آمين أبز بحاله آمين نبل أبز بحاله خاصة نبل جي قال آمين تقوم لو يرب شو أبتقوا بيعتهم كله بسرعة جورو يدو الكلام له إن منتايكم خوينا ما يرد أنا سلازم بزخنا داويت فاسيل أنا بزخنا قرد فتقول لنا جر على النيم بتعمي مغنياتو سنة سرعة لا تحس تمرتي دمير طريقهم داويت فاسيل يا تسقع زمهري أب تسقع نوكل أبقى لقى تمرتاتو هوارع يلون يقول قال ويتات بزح يسامعني نايدك أنسي أقولك أي دقفوني أو يتاتك أوروبي رئيت فلاني تزاي كوينو داويت فاسيل مالت مرت أستماري بتعمي داويت فاسيل مينستري لكم سمعوا أب channelu تمهرت تدللكم مالتي كله حتى يقدم لس نفعي بزعبا أوقاتات بزعبا قال بزعبا حتى كاي مالتي جينا كم زيوم مهران سيك بيصحلهم ولا مدرنا مالتي سلازم توم سبقتون أي تبزحوا كم زبولو كم تبولو نقول نخلي له 5 زبولو كم يزح كله يسلجوا حدا دمر راح حدا جزي خوبو 5 زبولو يبلت سبقاي 10 شع 5 توس مسلجوا شو
كم تمسو زولو زلو خبر جميلك تراي بالمالتي منياتو سي بزيحو أطلي صار حدا سبكت كلتا سلسة شعحتو تخليها تتصنع نعني تسبقله نتبقون خلالو أجوخا زيابير مساخا يبلك هالو سبل تخليها زيابير مساخا أجوخا تبلا ها حليف كاكا حانت تدرقم سالسي تخا تدرقم أهب حانت سبكت جن عسرته شع نتبقون خلالو تشبط أمه حقف أمه انتايزي سبكت ديو من نقاق حديهم تقوم له انتايو كبزح كل ነገር يتصلي دارت كل ነገር بلك اكون الله ስለዚህ ዳዊት ፋሲል ብዙ ጊዜ ተግሳጽ የምጽين ቤተክርስቲያን ተቀናጭ ነገር ደስ ይብለና አምላክ ይባርኩ አሜን አዝባል አሜን ነበር አሜን ማለት ይሁንልኝ ማለት ነው ነገሊዮም አብዙ ኸባቢ ሆይኖም ዝጥንቆሉ ሰባት አለው እግዚአብሔር አምላክ ከቀዝፎሜ ከቀትሎሜ ብላሎ ኢልካሲ አሜን አይትበል ይድብለካሎ ዳዊት ፋሲል መድኃኒት ሊሚው ምክንያቱ ገለገለ ጠንቆልቲ መውጽእ ኢኖም ተታሒዞም ይምደለው ንክድሕኑ ንጸልየሎም ይዳድ ባህል በር አምላክ ከጥፎም አይትጸልዩ አሜን አይባል ያ እዚያ ናይ ሓድሽ ኪዳን ትምርያ ተኸክል ምክንያቱ ይሕዋት ደቀ ነገርጋ ኒስ ክሰሰይለሞ ኣብ ከተማ መቀበል አበይ መخلوም ኢየሱስ مخمنا إلا سين قبر حوا خمسة رجال قمت زينب ولا بيلو كابي من منفسهم صون قل يلوم أنا لذلك سوات كذا إحنا بتأمر كتفاء متأهم تملس يلوم مالس اليوم نحواتي سلزي زيادها وانجل بر لا تيتفقوا لي بعد خصوصا تدمسوا آمين قوي أكبر آمين أبزي بعد آمين بعد ما thank you Lord ذكير نقع حدا هوالا تسفى يسوس دبال عبدو بايسي إيساياس كساب كلتش حين سالسان قالو آمين دو تقولهم سي آمين أبي زمنينا بزيحنا ندعي أنا التامي دقر من أنا خذلو نير نبتقوه سلام تاي خاتم من يلو لو حساب كلتش حين سالسان نوال كونيرا إثم ما بقودا قود تأثيرون له أو خعسو أو خنبر دي خدل لها فتح قوص الله ما يدلني هم بالكو أبكر ما أملاح أبي آمين بهالفلتو وا أبي آمين بهالفلتو ترى تقول لي آمين أبزي بهالو آمين أيتبلو إيساس تمن كترو خصو متياس تسألي ناس حراي دحن مدحن يركب سكمل صبوا أرجع سامعين لك كدحن ندلي قويت قبل دلي جن إيساس أب سلطان كتصل كتدلي يبلكان إيساس أب سلطان حركة إلو إرتراف خمسة زلطة كوينا يتنزل ما راح يكهبنا أملاخ سرعت كلو طلنا إيه بتصلن بر نحاول ديكتاتور سي أب سلطان نخنبر تصليلو مدحان كركب نتصليلو ندحريلكا نسمع معك آمين منياتو طفاتنا يسب زدلي ديابلوس راي كل سب كدحني عندلي أملاخ وانت خونا مالتي أب سلطان نخنبر قال ملك من نايجنسي نحاول ديكتاتور زابير كأيرنا يلبعد زابير لو طلنا ስለዚህ አውቱ ጉባኤ ታኪዮም ለነገሩ አሜን ብሎ ነይሮ አሜን ብሎ ነይሮ እጅዞም ሰባት ዚኦም ስድራ ቤቶም ገዲፎም ድወፁ ናብራኦም ዛሕድ በለ ያ ኩሉ ኤርትራኹም እታ ሽግር መጥያትና ደራ ንኹላትና ይመቸም ነይና ሓጅ ነዚ ስደት ገለዲ ሓፈቲኻ ኢሳያስ ክቕፅልሲ ኣብ ስደት ሰብ ክንብር ፈሕብትን ካኣተው ነዚ ዲኻ ኣሜን ክትብሎ يحزنك قال الصوات كنا كحلنا بجهم أبت مدرك وطيم آمين بلو سلز بلنا آمين بل قال السبختي يرسنو كاف سمعت قال ملا بوزح نقر قاقية بوزح هيك بحيلي آمين بل لك يا أنا آمين أبدو بحالي آمين بل دبل بل أبزغانكم كان آمين تبل بمستوعل أنت سبخ هيك سبخ خلصي آمين بلك هذه مسألة أملاك يسمع معي كتمر على إيساياس كساب كلتش حن سالسان قالو أتا أمين دو إلكاسي نحنا إيساياس كنقيرينا ندلو كموتا ندليونا كدحن ندلقن حدش مرحي أملاخ كهبنا ندلي وانجيلا مدرنا خصفحينا ندلي أبسدت كن أرقاي ندلن مسدرانا خنبر عدنا ينا خنبر ندلي سلازي إيساياس بمهلا وخا سدتي قتصلي للو سلازي نمتاينا كساب كلتش حن سالسان كمرحنا إيساياس كنصلي للو يكير النبا يلكا تيتقبر تتسلى مالتي لازم قال سمات
ኣይፈልጥ ያነ ገለ ሽግር ኣሎ ብቻ ብዝኾነ ናይ ልምዓት በለ ግዚያት መስል ሰሰናይ